зиндагии инсон нотакрор мебошад. барои дар ин пайроҳа мондагор будан бояд дар дилу дидаи ҳамагон амалҳои хубу некат чун чароғи нурафшон маълум бошанд. номи Заур Дахте барои ҷомеаи фарҳангии Тоҷикистон ва аҳли кинову синамои ҷаҳони муосир ошност. зеро кам ҳастанд мутахассисоне ки мисли ӯ ҳунару кори хешро дӯст доштаву камтарин имкониятро барои расидан ба мурод истифода карда бошанд. Заур Дахте наворбардор ва суратгири машҳури тоҷик зодаи кишвари Доғистон аст. ӯ мегӯяд аз рӯзгори дар Доғистон буданаш чизеро дар ёд надорад. вақте худро шинохт дар Эрон буд. кӯдаки Доғистон ёдам нест. ман фақат медонам ки дар Доғистон таваллуд шудам 1936 сол 18 август. баъд як чанд солҳо пеш اونجا بودم خانه رو دیدم که چه خانه بود که در کجا بود. حاضر خانه که من تولد شده حاضر پارلمانت داغستان ساخته که پیخور کرد ساخته که. لیکن من یک ساله بودم که مرا پدر مادر ایران بردن. بچگی من در ایران گذشته است. تا صنف پنجم در ایران خواندم. زمان نورسی زاور در ایران سپری می شود. از آن زمان برایش پیش از همه ترتیبات معین شده برای خواندن و زندگی در خاطر مانده است. سالهای مکتبخانه زاور یک مدت عائله آنها به شهر ایوانووی روسیه کوچ می‌بندند. آن زمان او از زمره نورسان زیرک و دانشمند بود که فنهای دقیق را دوست می‌داشت. آغاز سالهای 50 عائله زاور به شهر دوشنبه می‌آید و تحصیل و زندگیش در تاجیکستان آغاز می‌شود. در بخش تعلیم او حین در دوشنبه بودن در چاره‌بینی‌های علمی برای نورسان و جوانان به خصوص اختراعکاران جوان شرکت نموده با طیاره ساخته خود سزاوار جایهای نمونوی شده بود. من عجایب بود که در ایران ندیده بودم. مثلا کروژوکا میگفتن دوم پیانیر دیس تکنیستان چه میگفتن چیزا. بچه‌ها یاد میداد مثلا ماشین ساختن، کشتی ساختن، هواپیما ساختن، مدل ها یاد میدادن. منم معول شد مدل ها که از چوب و از کاغذ میسازن. و اون سالها مشغول همین هم مکتب میرفتم هم مشغول همین آیو مدل اسپورت بودم که نتیجهش آن که مثلا من برای مدل کوچک باک اختراع کردم. 57 سال در مجله کریل رودین چاپ شده است. اما نشد. من دهم سیم تموم کردم. مسکو رفتم وارد دانشکده هواپیما سازم کنسترکتورسکی مسکو سیالیزاسیون اینستیتوت میگن. اونجا مرا قبول نکردن چون که من از ایران اومده بودم. گفتن این کافدر سری است، راکت نه کافدر تازه کشیدگی سری است، ممکن نیست. برای برگشتم دوشنبه من میخواستم وارد تکلیف کردم مدی اینستیتوت چیزا. گفتن اون چیز ذوق ندارم، فکرش ندارم، چی با وقتم تلف کنم. نرفتم. زاور میگوید که پدرش مهندس بود و برای بناهای استقامتی نقشه میکشید و لایحه میساخت. مادرش بانوی خانشین بود که همیشه برای تربیت فرزندان مشغول میشد. زیرا بغیر از زاور او 4 فرزند دیگر داشت که هر یکی در راه موفق شدند. بعد از ایران اومدن در تکستیل کامبینات کار میکرد و یکم 4 آشیانه خانگی در خیابان عینی پدرم ساخته بود. اون وقتا 2 آشیانه 1 آشیانه بودن. از همین 1950 51 سال کردن 4 آشیانه از این بلندتر نمیکردن چون که میگفتن اینجا ممکن نیست زلزله میشود که تکنیک بی‌زبط نیست. اما خیلی زمانه میگذره تکنولوژی دیگر میشد. حاضر خانه های 30 آشیانه میسازن و شهر ما روز به روز زیباتر میشد. برای همین مادرمون خانشین بود، کار نمیکرد. یعنی با مشغول خانه، اوقات و تربیت ما بچه ها بودن. 3 برادر و 2 خواهر بودیم. برادر کلان ما خدا رحمت کند خیرورگ معروف بود در تاجیکستان، دخت رؤوف. خواهرم آرکیتکتر. برادر دیگرم و مهندس الکترونیکی بود.
و منم که نمیدونم اپراتور شدم. заур дахте дар душанбешаҳр бо маслиҳати меҳрубон назаров ба тоҷик филм меояд ва бо аҳли эҷод бахусус наворбардорону коргардонҳо ошно мешавад. касбро аз худ мекунад ва дӯст медорад. он замон барои тоҷик филм мутахассисони ватанӣ намерасиданд, зеро тамоми филмҳои бузург дар наворбардории мутахассисони дигар кишварҳо сурат мегирифт. заур орзу дошт то мутахассисе шавад ки дигар тоҷик филм ба наворбардори хориҷӣ эҳтиёҷ пайдо накунад. اون وقتم اسیستنت شدم مشکل بود، هر کس نمیگرفتن. مثلا دیرکتور کینوستودی نصرالدین اسلامov گفت که برای چند تا صورت گیرید بیارید نشانتیه چقدر زور دارید. بعد از این نگاه کردن چیز کردم ما اسیستنت اپراتور شدیم و اون وقتا اسیستنت کار اصلا مشکل بود، چون که شتاتیف ها وزنین بود، کامراها وزنین بود، اکومولاتورها وزنین بود. این یارتمچی اصلا باید بود این را تیار کنی برای اپراتور یارتمچی. وقتا مثلا من کار کردم با کوزین وسیلیچ، بیدیل، تلیاف نرزولو، این اپراتورها که بودن داشتن کار کردن. اما همین خیلی شد که یک اپراتور بود محمدگل عربov. وای فقط هیچ که کار کردن نمیتونست. یک هفته دو هفته بعد جنگش شد میره. من خودم نزدیک اومدم گفتم محمدگل عربovich من میخوام اسیستنت شما شوم، چه اگر میخواهید من تیار. خیر. گفتم چی در کار برای شما که گپ زیادی نشد. گفت من کامرا دوباره تیار شد، تازه شود، اکومولاتور شارژ شد تازه ماند، همه چیز مرتب باشد. تمام. گفتم این چی نیست. همینقدر نیم سال کار کردیم یک جا. بعد وای اساسا من با باوری کرد که من یارتم میتیم. گاهی دویم کامرا میگرفت. اون وقتا کامرا بودن دبریل نام داشت، فرانسوزکی کاروبکا بود، دست خطی میچرخوندن. این طرف این چشقتی کامرا نگاه میکردن چی رو میگیرد؟ این چشقتی تخم میاد که 24 оборот یک سکوند بود. اصلا خودش کروپن پلان میگرفت، من میگفت общий план گیر چی گیر. و مسئله هایی که اون وقت من میداد من باید زیاد یاردم داد در آیندهش. заур дахте корро дар тоҷик филм оғоз карда. онҷо аз мутахассисони дар он ҷо кор мекарда нахустин таҳсили хешро гирифтааст. вале баъдтар дар яке аз бонуфузтарин донишгоҳҳои киноматографияи СССР таҳсил карда миёни бузургтарин наворбардорон дарс шунидаасту дар бузургтарин филмҳо иштирок кардааст. ӯ мегӯяд ки шояд муҳаббати синамо, муҳаббати расмгирӣ дар вуҷудаш вобаста ба ворисонаш бошад, зеро кадоме аз бародарони падараш низ дар синамои ватани хеш маҳбуб будааст. заур дахте баъдтар барои омӯзиши касбият ба донишгоҳи синамои шаҳри Москав дохил мешавад. донишгоҳи мазкур ки бо номи ВИГИК машҳур аст, яке аз бузургтарин маконҳое ба ҳисоб меравад ки мутахассис барои филмбардорӣ омода месозад. ҳангоми ҳуҷҷатсупории заур 200 нафар барои як ҷой мубориза мебурданд. заур миёни 200 нафар комёб мегардад ва дар донишгоҳи мазкур таҳсил мекунад. برای این اون وقتا اپراتورها رو از مسکو دعوت میکردن دیگر، چون وقت کادر نداشتیم. برای من فکر کردم که برای فیلم بردار نشدن ممکن تجربه در کار زیادتر. من از دویم کورس خودم ارزن نوشتم در دانشکده که زاوش خونم که کار کنم و غایبانه رفته. هر سال آخر سال ینوار میرفتم مسکو برای امتحانات دادن. من تمام کردم دانشکده زاوش رو تمام کردم و دیپلم کارم هم شد یک فیلمی نویسنده ایرانی صادق هدایت لاله، دو قسمت بود و هم رژیسور کار دیپلمی بود هم منم دیپلمی. اما پیش از این من فیلم ملیکه رو گرفته بودم، میخواستم وای کار دیپلمی کنم. اما که این فیلم شد فیلم سینمایی شد، من گفتم با این کنم که
обрӯи филм буландтар мешавад. баъди хатми даргоҳи бисёр мӯътабари фарҳангии ҷаҳонӣ ба истилоҳ ВИГИК, Институти давлатии кинематография, аз Тоҷикистон рафтанд ба хондан ва боз меҳри Тоҷикистон ки кашидааст ба Тоҷикистон омаданд ва ягумрӣ тақдирашонро, эҷодаташонро ба Тоҷикистон пайвастанд. ёд дорам аввалин филми кӯтоҳметраж ки баъди хатми институт ба навор гирифтанд, аз рӯи ҳикояи адиби эронӣ Лола ном дошт. тахмини 50 сол зиёдтар, лекин то ҳанӯз ин филмро ки ҷавҳари бадиеташ гум нашудааст, шабакаҳои телевизиони мо гоҳ-гоҳ пахш мекунанд. Lola! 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 соли 1968 тоҷик филми вохӯрӣ дар назди масҷиди кӯҳнаро оғоз мекунад, ки дар он Заур Дахте наворбардор буд. филм дар шароити кӯҳистон сабт мешавад, ки барои сабти баъзе саҳнаҳо ӯ дар чархбол овезон шуда наворбардорӣ мекунад, ки хеле хафнок буд. дар сценарий дар вохӯрӣ дар масҷиди кӯҳна бод буд, охараш атрофи масҷид одамо ҷамъ мешаванд ки боло равем масштаба нишон диҳем. он вақта вертолет Ми-8 набуд, Ми-4 буд. кабинетш боло буд, анҷо гирифтам имконият набуд, аммо тааш люк дошт, пулемёт мешуд хобидан. агар мана инҷо ҳаст, инҷо люк дошт, мешуд анҷо гирифт. мо ин як вертолет интихоб кардем ки ин вертолет бод биёяд ки анҷо сём кунем. ҷои соати 10 саҳари 5 бегоҳӣ омад ва вертолет дигар омад ки инҷо маҳкам буд, мумкин набуд гирифтан ва 500 кас массовка ҷамъ кардем. чӣ кор кунем? гуфтам хайм биё болои шасти мешинам, мегирад. не, мумкин нест, агар ён кас берад моро аз кор ихроҷ мекунад. ин гапҳо зиёд шуд. хулоса розӣ кардем ки ман онҷо мешинам, анҷо мегирам. то 5000 сат рафтем боло. коргузорӣ ва меҳнатдӯстии Заур сабаб мегардад, ки ӯро маҳбубтарин коргардонҳо барои ҳамкорӣ даъват намоянд. ӯ дар силсила филмҳои 4 нафар аз Чорсанг бо Қосимова, Паланг зарур аст бо Арабов, Шераки ҷасур бо Маҳмудов филмбардорӣ намудааст. бо коргардони маъруф Борис Кимёгаров ҳамкорӣ карда филми Одам пӯсташро иваз мекунад ва Рустам ва Суҳробро наворбардорӣ кардааст. Заур Дахте дар фаъолияти худ шогирдони зиёдеро тарбия намудааст, ки имрӯз қисман берун аз кишвар шӯҳрат пайдо намудаву ифтихори ватани моянд. Когда-то очень много лет назад, будучи практически мальчишкой, я посмотрел картину «Встреча у старой мечети». И смотрел ее много раз. После этого и один, и с одноклассниками своими, и с друзьями. И это было мое заочное знакомство с Зауром Рустамовичем Дахте. Потом я с ним познакомился лично. Тогда по малолетству он для меня был дядей Зауром. И мне очень повезло в жизни встретить такого человека. Мне по-настоящему везло в жизни несколько раз, серьезно. И вот это был первый очень серьезный поворот в моей судьбе. Заур Рустамович удивительный человек, удивительный оператор и одаренный семьянин, скажем так.
Я, Заур Рустамович, продолжаю нашу профессию. Как оператор, здесь уже в Польше снимаю художественные фильмы, телевизионные сериалы. Все, что вы меня научили, я до сих пор пользуюсь этими приемами. И как вы свет ставили, я помню, и как рельсу, тележку, с руки, как вы снимали. Все, что вы меня учили, это все пригодилось. هر کس اگر این خیلی کار کند ریسپولیک آبرو ریسپولیک بالا میرد وزن ریسپولیک بالا میرد برای این همچه موندم و پشیمان نیستم از این ببینید چند فیلم ها مثلا در مدت یک کوتاه چند تا فیلم ها یک 12 تا گمان فیلم ساختگی فیلم های هنری و از 600 تا زیادتر فیلم های حجتی کردگی اینا زیادشون زالاتای فوند تاجیکستان مانده هستند در ارشیوشون. заур дахте дар таҳияи беш аз 600 филми мустанад ширкат намудааст, бахусус 2 филм доир ба Малика Собирова, стораи балети тоҷик ва Иттиҳоди Шӯравӣ бардоштааст, ки ҷоизадори ҷашнвораҳои ҷумҳуриҳои Осиёи Марказӣ гаштааст. дардаҳаи солҳои 70 борҳо ҷараёни амалиёти ҷанги дар Афғонистон бударо филмбардорӣ кардааст. баъд аз филми Маҳалли зиндагиаш кайҳон, ки дар бораи қаҳрамони ҷаҳон Юрий Баранов сабт шуда буд, маҳорати филмбардории Заур Дахте бештар мешавад. барои наворбардории филми мазкур Заур 17 маротиба бо асбоби наворбардориаш бо парашют аз ҳавопаймо мепарад ва нозуктарин ҳолатҳоро сабт мекунад. барои ин филм ӯ ҷоизаи аввали ҷашнвораи байналмилалии Каунасро дар Литва соҳиб мешавад. خیلی بعد دکومنتری فیلم حجتی بود گرفت یک هفته بگرفتم اما وقت خود سوی دادم من خودم دیدم که نه به خودم معقول نشد چون که از 4000 میپره من از پایین گرفتگی اینا سلوئت دیده میشد آدم خیلی فیگور میبیند اما حس نمیکنه چه زیبایی دارد چه خطرناکی دارد چه 100 تا بهانه اونجا میفته میشه من گفتم خیلی یک هفته وقتت من پرسیون که میکنم بچه‌ها را و یوری برند وقتی گفت زدم و گفت که گفتم من میخوام خودم پرم که از بالا نزدیک گیرم شما رو گفت هیچ گپ نه اما رئیس دو صف اجازه نداد گفت یگان بلا شود من جوابگر میشم ممکن نیست بعد ما رفت یوری گفت که ما همین بعد چند روز میریم کوی بشف اونجا زبور سر میشه شما رو میگیرم اونجا میگیریم اونجا رفتم اونجا 17 بار پریدم پاراشوتی اما برای این پریدنش از پیش با یک معلم کسمونافتا زیوزنگر داد و حقیقتی مساعد کردم که چقدر کاسکر باید محکم کرد چون که از بالا که میپری با اون سرعت کاسکر که کامر کلون است میلرزد و برک میشد و گفت که دپالنی که محکم میکنی باز ریزین قطعی باز شنور بس یگان چی کنی شنور قطعی ریزین بسته کنی که محکم شند هیچ حرکت نکند این کار را اجرا کردیم برای تیاری دیده وجه رفتیم 17 بار پریدیم و از همین مسئله مثلا ما جایزه یکم گرفتیم در این برای این فیلم پروفسیونال نوشته بود افکت پریسوتستوی یعنی آدم خودش چشم خودش چی میبینه مثلا من از سمالت پریدم سمالت دیده میشه رفت اونجا یک فیگور میغلطن میپرد مایندشه میبیاد نزد من دستاش میگیرم خیلی صورتش میبینم چقدر میلرزد و چقدر حرکت میکنه دستاش خیلی میکنه چقدر حرکت میکنه اون طرف این طرف میکنه این طرف میچرخد ملق میزنه چقدر بالاش رفتم مثلا خیلی یک همه نزدیک نشون دادیم ده برای جایزه گرفت که گفت افکت پریسوتستوی و اون وقت گفتن که این سیوم فیلم است در سسسر که اپراتور پریده است در وضعش سیوم کرده است وقتی در بسیار کشورهای دنیا مردم اهل کینو می آمدند اهل صنعت تصویری می آمدند معرفی می کردیم و می گفتیم که این سر اپراتور یا نواربردار اساسی فیلم رستم سهراب همون لحظه مناسبت علاقه دیگر می شد چون که رستم سهرابی بریز کیمیاگاروف در جهان غلغله افکنده است نسل‌های کلان خوب میدانند میشناسند چون که تماشا هم کردند یعنی که
سیمای زاور دخته در نزد آن مردم خارجی یک آهنگ دیگر پیدا میکند، یک معنی دیگر پیدا میکند. فیلم که اول سر میکنی اون وقتا خیلی چیز نبود که همین الکترون نوارند، نوار بود از لابراتوار گذرانی که چه خاصیت ها دارد، کنتراست دارد، چه دارد، همش بود دونی. برای یک روز من اینجا گفتم که من وقتی یک لابراتوار آنالیز کنم و امتحان کرده مسکو فرستادم، لابراتوار گرفتم، با تلفن فهمیدم کدام دیافراگمش کدام جور میبیاد، چو سیت یک چیزایی دارد که با تکنیک دانیم. بعد اینجا سر کردیم و رستم سهراب هم خیلی شد که من 64 سال بودم در مومین آباد، در چل دختران مومین آباد اون طرف بودم، از طرف خرونیک رفته بودم سیامکه. این کوه رو یکم بار اونجا دیدم و یک چند لحظه ها گرفتم پانورام این کوه ها. وقتی همین کیمیگر سر میکرد در سنر نوشته بود که 3 حلقه آدم ها باید ایستن که یکون کس مزاحم نشود که جنگ رستم سهراب که نتواند و سالدات ها ماندم. گفتم برای چی؟ من کوه ها هست مانند شبیهت آدم ها فیگور استفادگی چی میشه اگه اینا رو استفاده کنید؟ از archiv یافتن نشون دادم و وای راضی شد که همین اپیزود ها همونجا گیریم. برای همین تمام اپیزود جنگ رستم سهراب که جنگ میکنن از قطعی بعد همدیگر گوشتی میکنن همش اونجا با این بحانا همونجا شروع میکردن. اونجا نه راه هم نبود اون وقت، اونجا راه هم نبود مومین آباد. از کلوب چیز کرد، از مومین آباد چیز کردن که تراکتور گرفته برای ماشینا که میرن راه سازن، اما اکتورها رو ورتلات باید اینجا می آوردن که عذاب نکشن. راه چون مشکل بود، سنگ‌های کلان دریا از گذشتن، از آب گذشتن در کار بود. چی بود؟ برای ورتلات اون وقت ورتلات ارزان بود، ورتلات زکات میدادن، اکتورها رو می بردن می آوردن چی میکردن. زاور دخته درباره زندگی نمایندگان ادبیات تاجیک عبدالرحمن جامی، حافظ شیرازی، باقی رحیمزاده، میرزا ترسونزاده، ابوالقاسم لاهوتی و دیگران فیلمبرداری نموده است که در خزینه طلایی سینمای ملی تاجیکستان حفظ می‌گردند. من با برادر بسیار نقص زاور دخته از کی باش شناسم، تقریبا یک 25 سال اینجانیم یک جای کار میکردیم، او کس کار خودش من کار خودم. بسیار وقتا یک جای بر مملکت و دیگر مملکت ها رفتگی بودیم در روزهای فرهنگی جمهوری تاجیکستان، قرقیزستان و مسکو و چین و غیره خیلی جا رفته. او کس هنر خودش نشان میداد، من هنر خودم نشان میدادم. یک جای او کس عجیب بودم اصلا، یکمش که متخصصی زور اینستیتوتی گیک مسکو را وقتی به تمام کاغی بود، گیک اینستیتوتی کینوماتوگرافیا تمام کدگی بود و آمده در تاجیکستان فیلم رستم و سهراب و غیره فیلم را قطعی رئیسیار کیمیاگر و دیگرها کار کردم. ما از آن وقت شناس که می رفتیم تماشابینی اینو چیکار به نوار میگیرن. البته برای ما عجایب بود. به خیالم وقت نام مبارک دخته زاور رستم را به زبان میگیریم، چشم آدم نور میگیرد، دلش روشن‌تر میشود و طبیعتش یک حالت آرامی پیدا میکند. زاور دخته با این انسان معتبر من بیش از 20 سال دوستی دارم، حق برادری و از صحبت‌هایش، از شنوخیزش، رفتارش، مناسبتش به آدمان، به اطرافیان، به جامعه، به رسالت انسانی خود بسیار صفت‌های نیک را آموختم و از این شکرگزارم. زاور دخته یک انسان طبیعتاً به استعداد است.
بسیار پستی و بلندی ها، تلخی و شیرینی های روزگار را شروع از خانه بچگان در کشور داغستان که آنجا تربیت گرفته است دیده است و هستیش، دنیای باطنیش، جهانبینیش، جهانفهمیش، آدمشناسیش از همین سرچشمه آب خوردند. زاور دخته در برابر نواربرداری خود صورتگیری ماهر است. عکس‌های برداشته او معرفگر حیات، صنعت و زندگی مردم تاجیک میباشند. او توانسته نمایش عکس‌های خود را در بزرگترین کشورهای جهان به مانند آلمان، ژاپن، روسیه، هند، چین، قزاقستان، آذربایجان و بلاروس برگزار نماید. با عکس‌های خود توجه جهانیان را به تاجیکستان جلب نماید. من یک کتابچه دارم اونجا یکم نمایشگاه که بود اونجا مونده بودم آدم عقیده خودشون نوشتگی اونجا مثلا یک بار در سلاوینسک انیورسیت فاکولته ژورنالیستیک چند بار من دعوت کردگی نمایشگاه موندگی اونجا یکم بار من اونجا مردم صورت‌های سن پتربورگ اونقدر صفحه نوشتن دخترها بچه‌ها که شاگردان که ما نمیدونستیم لنینگراد خیلی شهر زیبا هست میخوایم رات ببینیم با چشم خودمون ببینیم این نمایشگاه هم همین خیلی است در خارجه که میمونیم چی میبینیم ما تاجیکستان رو آشنا میکنیم توریستا میبیاید برای همین یک منظره مثلا چیل دختران هم بگیم اسکندرکول بگیم و دیگرهایی که جاهای تاریخی داریم بودایی داریم که در موزه موندگی این بود داره 64 سال یافتن من از головной ГЭС кран آوردم مخصوص 33 متر بالا میرفت از بالا گرفتن که جو میکنند. زاور دخته که یک انسان زیبایی شناس است همیشه در زندگی در نهاد آدم در رفتار و گفتار آدم زیبایی میجوید طبیعت زیبای تاجیکستان را با چشم دیگر میدید و صنعت عکسبرداری رو آورد به همون لحظه های زیبای کوه و چشمه و دریای و طبیعت تاجیکستان رو بسیار میافت و ما دوستی ما به شرافت همین نمایش های عکاسی این انسان معتبر شروع گردید و دیدم که دنیای تاجیکستان را چهره های انسان های عزیز و معتبر چی کودک چی کلانسال چی موسفید چی پیرزن را عالی جناب عکاسی میکند که چهرهش یک دنیا معنا را افاده میکند. او میگوید که یک نواربردار خوب میتواند عکس‌های بردارد که حتی ساکنان مکان در حیرت بمانند. این به جهانبینی و نازک‌اندیشی عکاس وابسته است. مخصوصاً طبیعت تاجیکستان آنقدر زیبا است که هر یک سنگ و گیاهش را میتوان مثال اثر عکس برداشت و به بینندگان پیشنهاد کرد. این کوه همین خیلی که کدام وقت امروز مثلا هوا چنگ شده است کوه اگر صورت گیره مثلا پردپلان یک چیز گیره اونجا آساسه نابود میشوند پرسپکتیو میشه این هم یک چیزی است که زیبایی دارد اگر با نقص کادر نقص مانی کمپیتیشن نقص سازی بعد کوههای ما هم رنگارنگ هستند مثلا در خوجند اسفره بالای اسفره یک کوههای تازه هست مثلا چند اپیزود رستم سهراب و بعد چند اپیزودهای کمال خوجند اونجا گرفته بودیم در مسکو باور نمی‌کردن که ما این طبیعی است میگه چقدر رنگ استفاده کردید در این کوه ریختید چون که تارکوفسکی استفاده میکرد از رنگ ها بعد ریخ رسام ریخی مثلا کوه چقدر صورت ها گرفتگی رنگارنگ کوه آدم باور نمیکنند خیلی ما هم اگر نقص بینیم وقتش بینیم این کوه های ما رو زوم کنیم اینا عجایب هستن اینا زیبایی میتین خود اسکندرکول مثلا روید چه منظره زیبایی دارد هم چشمه هایی که اونجا هست چه زیبایی دارد این دیدن در کار نشان دادن در کار زاور دخته در برابر جایزه های صحوی خود از جانب حکومت جمهوری تاجیکستان با مدال خدمت شایسته قدردانی شده است
ҳамзамон ӯ барандаи унвони ифтихории академики академияи мусаввирони тоҷикистон аст. ӯ мегӯяд аз ҳар коре ба ӯҳда дошт кӯшид то хуб анҷомад ва ҳар нафаре баҳри дастгирӣ наздаш омад кӯмакаш кард. аз кори касбии хеш розӣ аст, зеро дар соҳаи кинои тоҷик тавонистааст аз худ меросе боқӣ гузорад. заур дахтӣ шахсияте ҳаст хеле бомаърифат, хеле соҳибилм ва хеле маҳбуб. шахсияте ҳаст ки бо ӯ метавонад як халқ, як кишвар ва як ватан ифтихор карда бошад. шахсияте ҳаст ки миёни ҷомеаи ҷаҳонӣ ном баровардаву маъруф шуда ва ҳамаи инро ӯ бо талоши хеш соҳиб гардидааст. имрӯз дар кӯчаҳои кишвари мо қадам мезанад, акосӣ мекунад ва расмҳои беҳтаринро барои бинандагон, барои дӯстдорони санъат пешкаш менамояд. шукрона аз он мекунад ки дар як чунин пайроҳа бо бузургтарин шахсон ҳамнишин шудаву ҳамсафар шудаву рӯз бурдааст. одам дӯст дорад, чунки мо инҷо зиндагӣ мекунем, фикр намекунем чӣ мамлакат зибои дорем. аммо аз чашмои дигар нигоҳ кардан дар кор, ки чӣ мамлакат дорем, ки рӯз ба рӯз обод шавад, зибо шавад. кино ҳам ҳамин як чизе аст ки як рекламе аст ки сатҳи зиндагии одамҳоро нишон медиҳад. фикр дорам ки оянда нақз мешавад. агар ҳамаи мо як фикра шавем, ҷамъ шавем, фикри синаморо